مجلسي مأخلاي كوميتي هزباوي ويان حرنة تجراي مأخلاي كوميتي هزباوي ويان حرنة تجراي كاب عسران شعة مجابيت كساب سلسمية زاخل تشحن عصر شوعتنا متمرات أبزكايدو سروع أخيوا فتأسما مدبات حلوف شدشتا وارحن تلمقص على شدشتا وارحن جمجي مزز دقنتخون أب كوابينا زلو العلق ولحتان تنقاقن زحت الزواوي معوالن جيوبوليتيكاوي كنتاتن تግራይ بزهل وصلوا بمغمغام أنفتا تقميطو أخيو بعوس زازيملو حزب تግራይ بسنكي أب لعليو استفصم جنوسايداوي كونات زوصحو كل مدايو غدات كياكل دحر مفرام سممع بريتورياون نت غدات بخالي ملكع زقصل كاب سممع بريتوريا زوصن حق منغستاوي سرعه زفرسن بوشصن بدغن سواددا حدنت حزب تግራይ ናይ ምብታ منقسقاس እና ተገበረ ጸንሕዩ ኮይኑ ግና ብሳላ ዝተዋደደ ቃሲ ኩሎም ስትራቴጂካዊ ዓምታት ትግራይቶም ሽርሕታት ክፍሽሉ ጀሚሮም ኣለው ስለዝኾነ በመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህዝብ ትግራይን ሓይልታት ጸጥታ ትግራይን ብዛኣመንሉ መንገዲ ምስ መንግስቲ ኢትዮጵያ በመረዳዳ አመራራሓ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ምትዕርራይ ተጀሚረሎ በዚህ መሰረት በውድምና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ኮይኑን ክመርሕ ዝተወከለ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ መደራድርትና መንግስቲ ኢትዮጵያውን ተስማዕምዕሉ ስርሑ ብዕሊ ጀሚረሎ ስለዚህ ዝባኸነ ጊዜ አካሓስና ኣብ ኢድ ወረርቲ ዝሳቀዘሉ ህዝብና ሓራን ምውፃ ግዛታዊ ሓድነትና ንመውሓስ ተመዛበለን ዝተሰደደን ህዝብና ድሕንነቱ ተሓልዩን አንበረበቱን መምላስ ሕውየትን ዳግመ ህንጸትን ንምርጋጽን ሰላም ጸጥታን ሰናይ ምሕዳር ንምንጋስ ዝበለጸ ዕድል ይፍጠር ከም ዘሎ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ይኣምን ካብዚ ብምብጋስ እዞም መሰረታዊ ሕቶታት ህዝብና ንምዕዋት ውድብና መላ አመራርሕኡ አባላቱን ህዝብን ለዓኢሉን ወዲውን ተለኾታት ግዚያዊ ምምሕዳር ንምዕዋት ግቡኡን ምፍጻም ከም ዝረባረብ እናረጋገጸ በዛ አጋጣሚ ዝምልከቶ ሁሉ ግቡኡን ኽዋጻ ጻውዒት ይቅርብ ምኽባር ልዕልነት ሕጊ ናብ ሕቶ ዘየኣቱ ኮይኑ ህዝብ ትግራይን ኩሉ ዓይነት ፖለቲካዊ አራያታት በመዓረዝ ተኣናግድ ህዝብ ከም ዝኾነ ዝፍለጥ እዩ ስለዝኾነ ብምኽንያት ዝተፈጠረ ፖለቲካዊ አፈላላይ ካብ ትግራይ ወፂኻ ምኻድ ይኹን ካብ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ወፃእ ካሊእ መንገዲ ምንዳይ ንህዝብ ትግራይ ዘይምጥን ተግባር ምዃኑ ብምርዳእ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብሄራዊ ረብሓታት ህዝብና ኣብ ዝምልከቱ ጉዳያት ሓበራዊ ምርዳእን ምፍጣር ምስ ኩሎም ኣካላት ተቀራሪቡ ንምስራሕ ቅርብ ምዃኑ እናረጋገጸ ብዝተፈላለዩ ምኽንያታት ተንጠባጠቡ ዓቕምታት ብምትእኻብ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሱ ኣጠናኺሩ ክቕጽል እዩ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ህዝባዊ ኮንፈረንስ ተዋህቦ ተልእኾታት ብግቡእ ክፍጽም ብዘይምኽኣሉ ህዝብና ንተወሳኺ ስቃይን ሓሳረ መከራን ዘሳጥሐ ውዙፍ ስራሕቲ ከም ዘለና ዝፍለጥ እዩ ስለዝኾነ ስቃይ ህዝብና ንኽሓጽር ኣብ ዘለና ውሱን ግዜ ተረባሪብና ሕሉፍ ድኽመታት ብዘካሓሕስ መልክዑ መደባትና ክንዓምም ከም ዝግባእን ኩሉ ዓይነት ርብርብ ክግበር ከም ዘለዎን ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ወሲኑሎ ነዘረዚን ውራይ ንምዕዋት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ዝተማለአ ቁመና ሃልይዎ ሓላፍነቱ ብግቡእ ንኽዋጻእ ዕማማቱ ንኽፍጽምን ብዘኽእል መንገዲ ኩሉ ኣመራርሓና ኣባልና ናብ ውሽጢ ዓድን ወፃእን ዝነብር ህዝብናን ዝከኣሎ ኩሉ ንኽገብር ንጽውዕ እዚ እውን ከም ዘለዎ ኮይኑ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕዚ እውን ዝተማለአ ምትእምማንን ሰላምን ተረጋጊጹ ናብ ናይ ልምዓትን ህንጸት ዲሞክራሲያዊ ስርዓትን ስራሕቲ ምስጋር ዝከኣል መስርሕ ሰላም ፕሪቶሪያ ብዝግባእ እንትትግበር ምዃኑ ብጽኑዕ ይኣምን ኣብዚ ሕዚ እዋን ምስ መንግስቲ ኢትዮጵያ ዘተኣሳስረና ብሕታዊ ገመድ ስምምዕ ፕሪቶሪያ ስለዝኾነ እቲ ስምምዕ ንምትግባር ተቀራሪብካን ተኣማሚንካን ምስራሕ ከም ዘድሊ ይኣምን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ከም መጠን ፈራምን ተደራዳርን በቲ ስምምዕ መሰረት ዘላቂ ሰላም ንምርጋጽ ኣብ ዝግበር ጻዕሪ ካብኡ ዝድለ ኩሉ ንምፍጻም ሕዚ እውን ድሉው ምዃኑ የረጋግጽ መንግስቲ ኢትዮጵያ ስምምዕ ፕሪቶሪያ እናጥሓሰን ህዝብ ትግራይ እናጓነየን ኣብ ልዕሊኡ ተፈጸምቲ ዝኾኑ ኣዋጃት ደንብታትን መምርሕታትን በይኑ ዝውስነሉ ኩነታት بسفحات الناترأي متصلو
الزكايدا تمحاشن سممع بريتوريا تخويرون كلتينا فرمتا أكلات ببوليتيكاو زتمر دعان حاورنا خنسرح خمز قباء ما خلاي كوميتي هزباوي ويانا حرنا التقراي يأمن كموترو زلو قربنتون يقلز بفلاي افتحت وررت زلو هزبنان لألاونتنان حران موصان استمزابلن استسددن هزبنان عمربتون مملاسن ناي قدامنت وهيو سممع بريتوريا بزقباء نخفتصم منقستن هزبن إثيوبيام محبرسو عالمن كالقوز ملكتكم أكلاتن قبوخم نختواصو نصور سممع بريتوريا وشتاوي سلامنا نموحاز زلو لعلقدا خمزلو خوينون نزواوي سلامن مرقعنون عبيا بركتو خمزلو كل زردو حقيهم أب كوابينا باستفلالي مخنياتا زمعولو زلوون ناوغونص خوسدو زخولو متفنانات نززوا بحافشا بقندو دما نتقراي زلوون كل مداياو سعبين ما خلاي كوميتي زوا ويان حرن التقراي بزرزر جمجيمو ولون جنوسايداو خوينات تقراي زوصحو بسلا غنا بزي حويلون يتقلولاو ملكعو قيرون نقاد صلب زلولون اوان ازوم نخوابينا زهو خون سلامنا زرقون من قسقاسات سعبينهم ازيو خبيد سلازخونم بتنقاقا خرائم بسلاماو منقدن مفتاح زدل صعر خقبر ما خلاي كوميتي هزباوي ويان حرن التقراي يزخاخر عبزخونتا زواسو زلو حيلتات في اليوم بسلاماون ديبلوماسيون منقدن خفتحوم كلهم زملكتهم أكلات الله زبلت صعر نخقورو يصور كمزباوي ويان حرن التقراين هزب تقراين وين سلام نمرقاتن الزوان موحاس أبز قبر صعريم الجامنا خم نواصا نرقاقز زخبركا أو يستعدن وصان تنبر هزبنا زخبركا بتحت وررت حيلتات كوينكات ساقا زلخا هزبنا زخبركم كامو غزاخم تمزاويلكم انت سديدكم انزلخم وغناتنا أمرارحان أبلاتن هزباوي ويان حرن التقراي حيلتات صدتا تقراي سدرا سواس تقادلتن نبارات عامن مناسين دك آنستيون بزكايركم وو زي تحلل قاسن زر أخم وصنعاتن يتنقل في حلاف الناس قزياو من محدار تقراي تقوطات إيرو تصنحق وجل بهراو كحدات كقلسن قزياو من محدار تقراي بنور نخم معرارن تطح بايتا فتيركم اللوكم زلوكم كل عينات ساقمات تساويركم قدام نتكو وهاو بزقبا أجند عسيلكم نزكايركم وو قاسي هزباوي ويان حرن تقراي زلو كبرز العالم وخانونا قلتن تبارعتي حتوتات هزب تقراي مملاس قزياو من محدار تقراي بزكايدو كل مدايا من قسقاس هزباوي ويان حرن تقراي تاريخاو قبو خمز فتصم داقيمو يرقاقز زل عالماوي كبرن موغسن نسواتنا ما خلاي كوميتي هزباوي ويان حرن تقراي 4 ميازا 2017 مقالات